السلام عليڪم ڪيئن آهيو سنگت خوش آهيو ته ويسي اميد ڪيان پيو اوهان ٺيڪ ٺاڪ هوندا اڄ هڪ تمام بهترين سٺي شاعري اوهان جي لاء کڻي آيو آهيان جيڪو عاشق پنهنجي محبوب کي ڀلي هو وڇڙي ويو اٿس پوء به اڃا معنيٰ ساري ٿو پيو ۽ ان کي ميار ٿو ڏي چوي ٿو ته ساريان ٿو اڃا ساريان ٿو اڃا آ خدا جو قسم هتي مطلب قسم جي به ڳالهه ڪري ٿو پيو مطلب ان کي پنهنجي معنيٰ هڪ يادگيري ڏيارڻ لاء ۽ ان کي ۽ ان جي مخاطب ٿئي ٿو ان کي چئي ٿو بي وفا سان ڪئي مون وفا جو قسم پوء به مطلب هو بي وفا ٿي ويو آهي پوء به مطلب هو پنهنجي محبوب کي هڪ معيار ٿو ڏئي چئي ٿو تون بي وفا آهين پوء به مان پنهنجي وفا جي قسم کڻان ٿو وري چئي ٿو خط مڪا مون گهڻا پرين ڏي هيا وري چئي ٿو هتي مطلب مون توڏي قاصد خط وغيره موڪليا پر ڪو رسپانس نه مليو. وري چئي ٿو وٽس پهتا نه ٿي دلربا جو قسم. شايد تو وٽ پڳا الائي نه پڳا پوء به مطلب هڪ تنهنجي قسم سان آئون موڪليا هيا. وري چئي ٿو عاشق مجنون ڪري ڇڏي ٿو مست جو. مطلب چئي ٿو عاشق عشق اهڙو هڪ مطلب جيئن مجنون ڪيو هو مجنون وانگي ئي معنيٰ مست ڪري ٿو ڇڏي. تون وري هئين اپسرا جو قسم چئي ٿو اپسرا جي معنيٰ آهي هڪ سهڻي عورت جنهن جو مطلب هار سينگار حور پرين وانگي هجي. وري چئي ٿو ڏک حصي ۾ اچن ڪونه ها پر مگر چئي ٿو ڏک حصي ۾ نه اچن ها منهنجي پر وري اڳتي ڇا ٿو چئي جو پيار جي ڪئي ابتدا جو قسم چئي ٿو معنيٰ پيار جي شروعات تو ڪئي تڏهن منهنجي ڏک منهنجي حصي ۾ آيا وري چئي ٿو اڳتي ڳالهه ٿو ڪري ته چوڙيون هت پيل مون ڏٺيون کوڙ جون چئي ٿو وري معنيٰ تنهنجو سامان جيڪو سوکڙيون جهڙي شيء هتي هار سينگار ڪندو هئين سا مطلب پيون هيون مان انهن کي ڏٺم وري چئي ٿو ياد آيو ڏسين پئي تون هن ردا جو قسم وري اڳتي چئي ٿو ردا معنيٰ ياد تڏهن آئي مون کي جڏهن تو ڏٺو هو ردا جو مطلب آهي بوڇڻ يا پوتي چئي ٿو ردا جو قسم معنيٰ ان ردا ان بوڇڻ جو مطلب اوڙي تون مون کي ڏس ڏٺو هو وري چئي ٿو ٿي ته پاڳل ويو هوم ان مهل چئي ٿو انهي مهل معنيٰ چريو ٿي ويس جڏهن تون مون کي ڏٺو هو وري تنهنجي مٺي تنهنجي نازڪ مٺي هر ادا جو قسم چئي ٿو مطلب تنهنجي اهڙي ادا هئي جنهن مون کي پاڳل ئي بنايو هو. وري چئي ٿو، ٿي جمن تون جدا وئين تون مٺا. وري چئي ٿو، جڏهن جدا ٿي ويو آهيان پوء به معنيٰ مون کي اڃا ئي پيارو آن. سور پتافي لکان هر ڪلا جو قسم. چئي ٿو، پتافي معنيٰ پنهنجا هر جيڪي به مان شاعري لکان ٿو يا ڪجهه به لکان ٿو ڪلا جو مطلب آهي لکڻ شاعري يا اهڙي حساب سان معنيٰ مان ان جي باري ۾ سڀ ڪجهه لکان ٿو پيو. اميد ڪيان ٿو توهان کي هي منهنجي وڊيو پسند آئي هوندي. ۽ منهنجي چينل کي لائيڪ سبسڪرائيب ڪندا وڏي مهرباني.